السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے تمام ݙیکھݨ والے سڄݨ خیر و خیریت نال ہوسن۔ دوستو، ڈاکٹر عثمان نے ٻہوں وݙا ہک اعلان کیتے اڄ، اوندی تفصیل وی میں تہاکوں ݙسیساں۔ یقیناً تمام ݙیکھݨ والے سڄݨ ڈاکٹر عثمان کوں ڄاݨدے ہوسن۔ جنوبی پنجاب اور سرائیکی خطے دی ٻہوں ہی وݙی آواز ہن، جنہاں نے سرائیکی لوگیں دی، مظلوم لوگیں دی، چاہے کہیں سیاسی جماعت نال تعلق ہا، جتھوں دے لوگ ہن، انہیں بھرپور انداز وچ انہیں دے مسئلے دے اتے ڳالھ وی کیتی ہے، چاہے پولیس دا مسائل ہووے، سیاسی مسائل ہووے، جیرھے وی مسئلے مسائل ہن، او ہمیشہ ہی غریب لوگیں دی آواز کوں اٹھیندے رہ ڳئن۔ اڄ انہیں دا باضابطہ طور تے ہک ٻہوں وݙا اعلان سامݨے آئے اور یقیناً تساں وی سݨ تے خوش تھیسو اور اپݨی رائے وی ݙیسو کیا جیرھا اے فیصلہ ڈاکٹر عثمان نے کیتے، ٹھیک کیتے۔ تمام سڄݨ کمنٹ وی کریسن، کیونکہ ڈاکٹر عثمان ہک سماجی شخصیت وی ہن، سوشل ایکٹیوسٹ وی ہن، جنہاں نے بھرپور انداز دے اتے، کھری ڳالھ دے اتے لوگیں دے مسائل کوں اجاگر کیتے۔ ایں حوالے نال میرے نال میرے دوست اجمل خان لشاری وی ہن پئے، انہیں نال وی ڳالھ کریسوں۔ دوستو، میں اتھاں تہاکوں ݙسیندا ڄلاں، ڈاکٹر عثمان نے کیا فیصلہ کیتے، جیرھا انہیں اڄ اعلان کیتے۔ ڈاکٹر عثمان نے جنوبی پنجاب ضلع راجن پور کلے انتخاب وچ حصہ گھنݨ دا باضابطہ طور تے اعلان کر ݙتے۔ انہیں دا اے آکھݨ ہے جو اتھوں دے سیاسی لوگ عوام دے مسائل حل نہیں پئے کریندے اور یقیناً ایویں ہی ہے، مسئلے مسائل ہن وی پئے اور انہیں نے سیاست وچ آوݨ دا قدم رکھݨ دا اعلان کر ݙتے۔ میں اپݨے دوست اجمل خان کلے پچھساں کیا انہیں دا اے فیصلہ ٹھیک ہے، تساں ایں فیصلے کوں کیویں ݙیہدو؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اجمل خان، ڈاکٹر عثمان نے فیصلہ کیتے سیاست وچ آوݨ دا، اینکوں تساں کیویں ݙیہدو؟ بھئی، جمہوریت ہے، اوندا ہی حق بݨدے، کیونکہ او وی ساݙے پاکستان دا ہک حصہ ہے۔ ولا ساݙا بھرا ہے، دوستی وی ہے، کیوں واقعی مظلوم عوام دی آواز وی اٹھائی ہے اور ہر وسیب دی، ایں نہیں کہ پیسے والے کوں ݙٹھے تے غریب کوں نہیں ݙٹھا، غریب کوں ݙٹھے تے پیسے والے، ایں نہیں، لیکن اگر اوندا دل اوندا مطمئن تھی ہے، اگر او سیاست دے وچ حصہ گھنݨ چاہندن، welcome, اساں خوش آمدید آکھسوں اونکوں۔ ساݙا وطن دا بھرا ہے، بھرا ہے، دوست ہے، اساں اوندے نال ہوں، شانہ بشانہ اوندے نال ہوں۔ جیویں کہ دوستو، اجمل خان دا وی ایہو آکھݨ ہے جو ڈاکٹر عثمان دا اے بہترین فیصلہ ہے سیاست وچ آوݨ دا، کیونکہ اور او ہݨ تہاکوں ݙکھلیندے ہیں ڈاکٹر عثمان دا باضابطہ جیرھا انہیں اعلان کیتے، او تہاکوں سݨویندے ہیں انہیں کیا آکھے اور کیرھی وجہ کلے اعلان کیتے نے۔ شروع لا کے میں سیاست دا مخالف ہاں، خود سیاست وچ آوݨ دا مخالف ہاں، اوندی ہک وجہ ہے۔ ݙیکھو، اڄ میں کھری ڳالھ تے غریبیں دا ناں چیندا ٻیٹھاں۔ میں جݙݨ سیاست چینداں، اوں ݙیہاڑے بندے نکھڑے ویندن۔ او جیڑھے جیندا جیڑھی جیڑھی پارٹی نال تعلق ہوندے نا، او آہدے اے تے نون والا تھی ڳئے، اے تے پی ٹی I دا تھی ڳئے، نون والا تھی ڳئے، اے تے پی ٹی I دا تھی ڳئے، ایں قسم دا۔ ایں واسطے دنیا دے وچ سب کولوں جیڑھا اچھا کم ہے نا، او سیاست وی، مطلب ہے، اچھی ڳالھ ہے اگر تساں غریبیں دی خیر خواہی واسطے کریندو، لیکن ایندا ہک نتیجہ خراب ہوندے۔ ادھے بندے یا منے بندے یا کجھ بندے، 100 دے وچوں 70 تہاݙے نال، 30 مخالف، کتھائیں مطلب ہے 60 تہاݙے نال، 40 مخالف، کتھائیں آدھی آدھی تھئے ویندن۔ ایں واسطے میں کݙی سیاست وچ آوݨ دا نہیں سوچا کݙی۔ ٹھیک ہے، لیکن میں ݙیہدا ٻیٹھاں، ساݙے ہنیں علاقیں دے وچ انہیں بدمعاشیں دی سرپرستی کرݨ والے سیاستدان ہن، جتنا چوریاں، ڈکیتیاں، ڈاکوئیں کوں چھڑواوݨ والے سیاستدان ہن، سردار، وݙیرے، بدمعاش، اے مسلسل انہیں دی سرپرستی کریندن۔ ہݨ کم کیا کرݨے؟ جیڑھی جاہ تے میݙے اتے تے میݙے ٻال تے فائرنگ تھئی ہے، جیڑھی جاہ تے بدمعاشیں دی سرپرستی تھیندی ہے، اڳلے انتخابات اچ تہاݙا بھرا ڈاکٹر عثمان ہنیں علاقیں دے وچ انتخابات اچ کھڑا تھیساں میں، اور انہیں سرداریں اور وݙیریں دے خلاف الیکشن لڑساں، اور میکوں پورے وسیب تے امید ہے کہ جیکر انہیں دیاں ضمانتاں ضبط نہ تھیاں تے تساں آکھا ہے، اور تہاݙا ساݙا اے وعدہ تھی ڳیا کہ انہیں سرداریں دے خلاف، لیکن آئندہ انتخابات اچ تہاݙا بھرا علاقے دے وچ دہشت گردی دے خلاف، بدمعاشی دے خلاف، ڈکیتی دے خلاف، ٹارگٹ کلنگ دے خلاف اور کرائے دے قاتلیں دے خلاف، کرائے دے قاتلیں کوں جیڑھا کرایہ ݙیندے، جیڑھا پیسے ݙیندے، جیڑھا اے سارا کجھ مینج کریندے، انہیں دے خلاف میں ہی انشاءاللہ ڄام پور وچوں، ٹھیک ہے سی، ہنیں علاقیں دے وچوں انتخابات لڑساں اور تہاکوں اپݨے وسیب دے تعاون نال انہیں سرداریں دیاں ضمانتاں ضبط کرویساں۔